مىننەتلىك ئېشىڭدىن قورسىقىمنىڭ ئاچلىقى ياخشى. ۋا، قولۇڭدىكى كاۋاپ ئەجەب ئىزلىك پۇراپ كەتتى يا. بەرمەيمەن. تېتىپ باقايچۇ. مېنى ئاكا دېسەڭ، ئاندىن بۇ كاۋاپنى ساڭا بېرىمەن. بولدى، يېمەيمەن. مېنىڭمۇ ئۆزۈمگە چۈشلۈك غۇرۇرۇم بار. مىننەتلىك ئېشىڭدىن قورسىقىمنىڭ ئاچلىقى ياخشى. مىننەتلىك ئېشىڭدىن قورسىقىمنىڭ ئاچلىقى ياخشى؟ بۇ نېمە گەپ ئەمدى؟ بەك تۆتكەنسەن. بۇ دېگەن بىر ئىدىيوم. بۇ توغرىسىدىمۇ ھېكايە بار. يېغىلىق دەۋرىدە بەگلىكلەر ئۆزئارا توختىماي ئۇرۇش قىلغاچقا، خەلق خاتىرجەم تۇرمۇش كەچۈرۈشكە ئامالسىز قاپتۇ. شۇ يىللاردا چى بەگلىكىدە قاتتىق قۇرغاقچىلىق بولۇپ، يەرلەرمۇ يېرىلىپ، زىرائەتلەرمۇ پۈتۈنلەي قۇرۇپ كېتىپتۇ. پۇقرالار ئامالسىز يوپۇرماق، دەرەخ قوۋزىقى ھەم ئوت-چۆپلەرنى يېيىشكە مەجبۇر بوپتۇ. ھەتتا نۇرغۇن ئادەملەر ئاچلىقتىن ئۆلۈپ كېتىپتۇ. ئەمما بايلارنىڭ ئامبىرى ئاشلىق بىلەن لىق تولۇپ، ئېسىل نازۇ-نېمەتلەرنى يەپ، راھەت-پاراغەت ئىچىدە ياشاۋېرىپتۇ. بېگىم، بېگىم، شەپقەت قىلىپ ئازراق يەيدىغان نەرسە بەرسىلە. بېگىم. قارىمامدىغان بۇ قەلەندەرلەرنىڭ تەلەتىگە. نېمە دېگەن كۈلكىلىك! كېلىڭلار، يەيدىغان نەرسە ئېلىپ كېلىڭلار. قۇللۇق. بېگىم، مانا ئېلىپ كەلدۇق. بۈگۈن كەيپىم ناھايىتى چاغ. سىلەرگە قوناق ئورنىنى سەدىقە بېرەي. ھە، قەلەندەرلەر، قېنى، ئېلىڭلار، يەڭلار! بېگىم، رەھمەت، بېگىم. ئاكا، بۇ مېنىڭ. بۇ مېنىڭ، قويۇۋەت. مېنىڭ. قويۇۋەت دەيمەن. بۇ مېنىڭكى. مېنىڭكى، قويۇۋەت. بۇ بەك كۈلكىلىك ئادەمكەن. ھەي، بۇ ياققا كەل. بۇ ياققا كەل دەۋاتىمەن. ھەي، ساڭا گەپ قىلىۋاتىمەن. ھەي، قەلەندەر، ساڭا يەيدىغان نەرسە بېرەي دەۋاتىمەن. گېپىمنى ئاڭلاۋاتامسەن، ھە؟ بۇنداق نەرسىڭىزنى نېرى ئاپىرىڭ؟ ئاچلىقتىن ئۆلۈشكە رازىمەنكى، بۇنداق مىننەتلىك ئېشىڭىزدىن قورسىقىمنىڭ ئاچلىقى ياخشى. مىننەتلىك ئېشىڭدىن قورسىقىمنىڭ ئاچلىقى ياخشى دېگەن بۇ ئىدىيومدا ئاچلىقتىن ئۆلسىمۇ، باشقىلارنىڭ مىننەت قىلىپ، دوپ قىلىپ بەرگەن تامىقىنى يېمەيدىغان غۇرۇرلۇق بىر نامرات ئادەمنىڭ ھېكايىسى سۆزلەنگەن. شۇنداقلا باينىڭ نامراتلارنى مازاق قىلىپ، ھاقارەتلەشتەك ناچار قىلمىشى بايان قىلىنغان. بۇ نۇرغۇن يىللاردىن بۇيان خەلق ئارىسىدا كەڭ تارقالغان ھېكايە بولۇپ، چوڭقۇر مەنىگە ئىگە. بىزنى ئاشۇ نامرات ئادەمگە ئوخشاش غۇرۇرلۇق بولۇشقا ئۈندەيدۇ.